اسلام عليڪم فضل. ها. گاڏي 2 منٽ جهلان هئي، گهران ٿي اچان ٿو. ها، هليو نه، هليو نه، بي گهٽڪو ٿي هليو نه يا اچي سگهو. واڙي فاضل واه، تنهنجي لئه ڇوڪرا لئه، واه واه. گاڏي ها ڪل ورتي آ، ڪل ورتي آ ڪل. قسم آ خدا جو، وڃ لئه آ ٻيو تنهنجي. بابا کي ملي پينشن. ها؟ ڇا ملي؟ پينشن. مون کي وٺي ڏنئي ڪل موٽر سائيڪل. اڇا. ڇا وٺي ڏنئي؟ Motor cycle. ۽ اڄ وري مهراڻ ڪار ٿو وٺيو ڏي. ها. خبر اٿئي؟ ها. بابا چئي ته هيء گاڏي واپس ڏئي ڇڏيو. مون چيو نه بابا نه. ڪهڙي؟ هيء. ڇو؟ چي ڪار اچي وئي نه. هاڻي مون اهو سوچيو آهي. ها. ته تون يار منهنجو دوست آهين. ٺيڪ آهي، صحيح آهي. منهنجو جگر آهين. ته پڄائي اچان منهنجو دڪان تي گاڏي. دلبر آهين. صحيح. نه. ها. گاڏي توکي آئون ٿو ڏيان. دماغ تون ٿو ڪم ڪر. تون ڪي ٿو ڏي؟ تون مون کي پاڻي جو گلاس نه ڏئين ته مون کي. اڄ گاڏي ٿو ڏيان. عمران، تنهنجي گاڏي، هل چاٻي کڻ اچ. هل هل هل. حيران نه ٿي، ڪڏهن ڪڏهن اهڙا موقعا ڪڏهن ڪڏهن ٿيندا آهن چريا. هل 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 بابا هل. تيري جيسا يار ڪهان ڪهان. گاڏي ڪٿي آهي؟ Motor cycle? Imran مونکي پادر هڻي گاڏي ڏيو لو گاڏي. عمران. ها. چي ڪنهن جي آهي؟ منهنجي منهنجي جي آهي. چي منهنجي جي ته آئون جيڪو وڍڻو آهي وڍي وٺي مونکان. هن کي ته ڏسانس ٿو، توکان ڪي کئين ڪي توکان ڪي کئين. پادر آهي نه. چار ماڻهو ٻيا به وٺي آيو، ڌڪ کڻي يار. ڪيڏو ٻيو ڪٿي آهي؟ سڌو سڌو ويا بي غيرت. ٻيو ڏسانس ٿو. ڏس. मैं तो हुंडई लेता, मैं हुंडई लेता. वाह, ये बढ़िया है. Okay okay. پوري ٺڳيون ٿو ڪرين هاڻي. ها، گاڏي کئي اٿئي منهنجي. ڳالهه ٻڌ تو فاضل کان ڦري وري يار کان تون گاڏي منهنجي ڦري کڻي آئي هئي. مسئلو ڇا آهي؟ اچي ڀلا بخيل ٿيو مون تي، ڇا آهي ڀلا يار؟ تون فاضل کي پادر آيا آهن ۽ تون ان کان گاڏي ڦري آئي هئي. مون ان کي 2 منٽ بيهارڻ لاء ڏني آهي ۽ تون هاڻي بدمعاشيون ٿو ڪرين. ڪڃر آهي تنهنجي آهي نه؟ ها. گاڏي جا ڪاغذ آئون کڻي ٿو اچان، ڪاغذ توکي ڏيکاريان ٿو. اڙي گاڏي جا ڪاغذ گاڏي جا گاڏي تو کڻي نه، گاڏي جا ڪاغذ ان وٽ پيا آهن. تو تي ڪيس نه ڪرين. تون وڪيل آهين، وڪيل اهڙا بمبو ڪندئي. ها، هل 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 هل، نڪر. لايو بدمعاشيون ويٺا آهيو. هل. آرام سان چڙهه منهنجي گاڏي تي، آرام سان چڙهه. تنهنجي گاڏي اپڻي وٺي ڏني آهي. هل. تيري گاڏي ڦرتي ڇو ري؟ يار يار يار، تون ڳالهه منهنجي ٻڌ يار، ٻڌ ٻڌ ٻڌ. ها، ٻڌا ٻڌا. بابا مونکي چيو. ها. مونکي چيو موٽر سائيڪل ڪٿي آهي؟ مون چيو موٽر سائيڪل مون واري يار عمران کي ڏنو. مونکي چي تو موٽر سائيڪل ان کي ٺٺي لاء ڏنو آهي؟ 500 ڏي، 1000 ڏي، 200 ڏي، 500 ڏي، يڪو تو موٽر سائيڪل ڏئي ڇڏيو. 5 منٽ جي اندر اندر مونکي موٽر سائيڪل کپي. بابا موٽر سائيڪل ڪنهن جو؟ منهنجو. تنهنجو ڪونه هو نه؟ منهنجو ڪي ڪونه هو؟ بابا تنهنجو ڪونه هو، منهنجي به جو هو. منهنجي مون کان موٽر سائيڪل ڦري آ، مون کي پادر هنئي، مون کي موچڙا هنئي، مون کي گاريون ڏني آ. چيف ڪاغذ باغذ ڏيکار. هن چي ڪاغذ تو وٽ آهن گاڏي جا؟ گاڏي جا ڪاغذ آهن تو وٽ؟ تو وٽ تنهنجي ڪپڙن جا ڪاغذ آهن؟ ڪپڙن جا ڪاغذ ڪٿي هوندا آهن يار؟ ڪپڙا منهنجا آهن. هن توکي چيو هي موٽر سائيڪل منهنجو آهي، تو موٽر سائيڪل ڏئي ڇڏيو. مسئلو ڪري ڇڏي. هاڻ مجيب ته آهي به ڪونه. پاڻ مجيب کڻي ويو اٿئي، پوء وڃي هن کان وٺ. آئون ڪيئن وٺندس؟ مون کي پنهنجي موٽر سائيڪل تون ڏي. بابا هو کڻي ويو، مون ته ڪونه. مون کي کڻي ويو. مجيب به ايران ويو هليو. ايران ڪيڏانهن ويو؟ ايران ويو ڪمائڻ ويو 500 موڪليو اٿس. پر هڪڙي اڃا هينئر اڌ ڪلاڪ پهرين مون کان ڦري ويو موٽر سائيڪل. مون کي ڪهڙي خبر. ويو سو ويو، مون کي پنهنجي موٽر سائيڪل کپي. ٺيڪ آهي هيئن ٿا ڪريون، تون رو نه يار رو نه، بس هيئن ٿا ڪريون، ٻڌ ٻڌ ته منهنجي ڳالهه ٻڌ، توکي 100 روپيا ملن ٿا، 100 روپيا 100 روپيا تون 100 روپيا توکي ملندا نه، ٻڌ ته سهي منهنجي ڳالهه يار، ٻڌ ته سهي، يقين ٻڌندو ته ڪر، آئون ڪرون ته تون ظلم ڪندس يا، توکي گهڻا ٿا ملن؟ 100 روپيا ملندا، 100 روپيا ڊيلي تون مون کي ڏي، ٺيڪ آهي، 2 سال جو قصو هلايون ٿا، 2 سال جو قصو هلايون ٿا، هل 2 سال جو قصو هلايون ٿا، 2 سال ۾ جيترا 72 73 هزار ٿيا اهو منهنجا، باقي 80 هزار 80 هزار ڇٽا ٿو ٿئي، ٺيڪ آهي، جيڪي ٿين سو هاڻي 100 روپيا قسط تي لڳايا آهن. پوء مون وٽ 100 روپيا آ تو هاڻي ٿو ڏيان گهر آ. 100 روپيا ڏي. گهر آ هاڻي ٿو ڏيان. پوء هاڻي قسط قسط تي ڏي، 100 روپيا ڏي بس وڌيڪ آئون بابا کي پاڻي آئون مون کان باقي موٽر سائيڪل ڦري ويو آهي. بابا کي چوان ٿو بابا موٽر سائيڪل جيڪو آ سو مون کان ڦرجي ويو، تنهنجو نالو ئي ڪونه ٿو وٺان بس بس خوش ٿي کل کل. آئون چوندم موٽر سائيڪل مون کان ڦرجي ويو آهي، بابا کي ڇا ٿو چوان؟ تو مون کان. مون کان موٽر سائيڪل ڦرجي ويو آهي، ٺيڪ آهي ڇورو ته آهي ڪونه، ويو هليو ايران ڪڃر، ان کي ڌوڙ وجهه، ٺيڪ آهي بڪي ڇا ٿيو؟ باقي 100 روپيا تون مونکي مهيني تي ڏيندي، مهيني تي نه پر ڊيلي 100 روپيا مونکي ڏيندي، ٺيڪ آهي؟ پوء 100 روپيا کڻي 100 روپيا کڻي گهر وڃ. سچي پوري بس آئون هلان ٿو گهر، پوء 100 روپيا مونکي ڏئي وڃ گهر، ٺيڪ آهي؟